السلام عليكم كولا بكولا وعلف باتا A B C D 1 2 3 واني قا فرتون ما نعصب عركت عصب كسو دوو شانال كيغا make sure فلان اذيقو انا سبسكرايب تاونين ماشان هكا تاجين هاديك الدقاء واي سابتو اه هدا كا قسلسي هدا كا حناجي هدا اقو فرحضي هدا كو ديباي واحا صدام وا emotion قفك emotion كو قليانا واينا كسو بود قريسيد اذيقانا ان او مال واح اذيقا فائدو subscribe tabo sulku kor u qaada thumbs up like comment and subscribe taas markii laga soo gudbo maanta waxaan karinoya baradho dhaxal jiis laga galiye ramadaankii hore tii ina ogtiin ma ogi laakiin baradhada ku badnaa soo qof ay soo taagireeyo talktan on tiktok wuxuu yiri baradhooyinkii hore ta fartuun ay casri ma aheen alaabtaana casri ay isku taray garay marka taas arba ina isku taray garay adeega aada ilaahay qeyr hasi qurux ku dhigle jannada ilaahay ka waraabiyo cause meeshan nishiida iska saasaaray jir cute ay ahaa jirta shopping marka aado laakiin waxa tiraash nishiidada ma taqaaniin nishiida umudin heesa carabiya meela iska saasaaratin aniga dhan shaki iyo waswaas ay u furtay wiilkaas magaalo in laga qabto waay qof dhib badan waay because hadda fiiri ana heesi karo marka wixiina dadku waa rabaa inaad tuso cute ka dhigtay af carabina ma ku aqaano oh my god شاف كسنت كو صانق ذا شافونا هل بربروني كلر كاربتي ذا قاعدة كرتا مراها كبحصو جرجرو سيدي سبوس كعمل برشاشي ذا هل بصل صوق هذا قدود عطان متاجع شاني قدود استعماله أيضا الججرة هل حبوب باقول يوكو شبو ذن بسباسة داربتي ذو حيركو درسو سيلانترو أفصمال وحلو لهم ماقانو غاليك واتون هل قاندو بابريكا هل قاندو رايس فلاور بريس بور لغسمي وحير كوشبو سيكو أدكاتو أفر برنا بيكو كركر سنسا واو ساسيكو نقنسا dan wixii aad isku darto dhan aad ku jijibinay basashii barbaroonigi you know paprikadii wixii dhan saasay ku ekaanay dan maraq digaaga ku darsanay ay heelayda ayadoo cusbe ku darsatay mozzarella jarjaranaysa cheese carta isticmaal kartaa laakiin aniga mozzarella isticmaalay dhaxda bardhada ka gelinay waa isku duubay rice briski ya marinaysa dan waa shiilaysa saasay waxa u fududiyeen nolosha yaa isku adkeen واو جب كه تدقيست ستريس فري عم كره ماشاء الله انت دوال بوبسيا قف كان وحير ابايو انا جو حنا هني اللي حنا كويدوت اي ابهود قولي عند جنة هني هو اذا ان مركز تاع بهم بوحي اكرسا وحدون اما مشكل بقصة مسا وانا جن جدون ابهن abeen waxay ula dhaqantaa inuu anaga naga duwan yahay waa ognahay inuu yahay ninkeeda laakiin ma kula ficino in aan isku cunto noqono taas hadii laga soo gudbo jabki igu dhacaa ku sheegaya habeen bay abeeyga waxay u sameysay casho abitaanna meesha u dhigtay abitaanka kalarkiisan ka helay wuxuu ahaa jaalo iyo gudgudud isku jiro waan socday jikadii indheega ku dhaceen waa ka soo baxay jikadii hadana waa ku noqday indheega soo ku dhaceen مسقول هرب إنها آدو عند هيجا كده عن مارك دمبو حانقو عنصري إن عن وحيد دميو كوب بان شبتي وان عبي وإلى معاتي كوب كريتان كدر صدي وعبي تاب كان تجي مش بيها بيان كسو قاضي عبي تان كيان كدري مش يا أوديجي أبي هيجي يهوي ده إذا ور مكهينن هبين كي سخن حما كاتا هاي او حان كسو كعي على الحنون ان ان مسكوش كبيحي وايو هوي ده إذا ساسو حيكو اوغاتي ان ان عبي أبيغا عسير كيسي عسير كيولوغو تلقلي ان او أساقا كو قرص بحو او هوي داوي كو درتي جبك إسو غارة وحيتا هاي هالي هي عمتلو سمين جرمد الدمينين وحا إغو سو آدي مدل ربي أساق ان وو قرص بحيو taas jab badii kara jab cute ay waay very cute nolinimadaada iyo dhibkaaga aa ku gaarsiiyay daawo la rabaa abaa inuu suuq qaras bixiyo in aad cabto hooyooyinka xajiyaashooda wax duwan u karinaa ilmuhoodana ma ku fogaa karo mali qabo moogtahay laakiin it would be nice inaa ninkiini caruurtiina isku mid oola dhaqantaan because at the end of the day cadkaagii waa hilibkaagii waa shaqo dheerna maxaa isku gelinay beer hadaa karinaysad waa u wada walaaq لكن ننكا كلي سينا انما انا شك شو كاسيها ولك في عينة it's not good look با هدي ننكا كو جوغ هايو اذي كو تهالا لكن هبلو حالا اكي بير كريناي انما انا شك شو كاسينا او لغا تاكي او متكالا لغا اهد مركو انتا نين مو جوغ هاي المييني حاجي جينا اسكو بيت اولا دخما
وبرنو يو تشيز بيسكلي بصلي ببروني او كجيران اكو دحجرو هاي تيك توك تيك توك وحصل دري بعد انا يقدر يديني واي سهله first are we going to speak about the decoration and the taste انا اللي نورا تعرفت الكور بس عرفت اي بريس ثانك يو على كذا كذا هي جاتك اوكي كول فعنا شيء صح كان اسبيك انجلش اند سومالي بس كنت احضر هدارتي سومالي يقبل the way I'm سومالي اوكي the way I'm the way انتو سمينو سين right now and let's go to rawah kasta so as I can see it's yeah. golden washi shay qatra o si shay so waxa raad dhankiisina hada arko decoration ku xasiina right now if I'm being honest 7.5 I think I'm honestly hada daadlo hala decoration harta mash presentation dal kala arktanko 5 out of 10 because وقتي والق اللي مانو عدوة ما عدوة ما عدوة هنا هيرو هنا عشلي هيرو هدا عركان كم معانك تا أفكا قلن دونو أو معانك تمن ورقاء مسلمي أوكي إزي قنا ستار أوه أدي قنا تعالو أوه أوكي هاي ما بجيخ والله قاعدة قصاص القليبة أوكي برنو إي تشيز على هنا أوكي بس ما حين بسم الله الرحمن الرحيم أنا حتى مدد من موقتي Right, that's nice. That's nice, what I had. How about business, my food up there? Why, yeah? What does it mean? Can you tell me why, yeah? It's a good song. Can you tell me what I'm doing? Why are you doing? But I'm going to cheese, come on, you know. I'm going to say, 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 وبابلو تشيز جو جيدا هرمون جيدا بابلو والله اي ريد جراي هذا ريد نا وا 10 10 10 10 كمان كمان وا اي والله بيكوز سان عمرو حلو اسمك انا مرتي دوكو يماتو حدا لسك قلا يد سنينو لسك قلا يا وبابلو لايك واحد ايزي هرت ايزي ماكو سوسا اوكي هلا ها ما ايزي تو ميك ها حدو ايزي تو ميك يا او فوديد يا لو كوس مانكرو وابل دنمك ومعاه ودنمك سلوكي بل واه مرده حوا ترك الحاسكه قشتي ترك الحاسكه ونجرو وابل جي جاز توكن اباوت ساي انا عنتها في فيرنا ما انتن اسم هي انت كسوسكو حاسه جي كسوس وقش معاه ولا بتراي والو ساعه ما ولا حواله لما كنت كجر كمت كسو قرب ما فهمت لوخ اسو قلا ادي لوخ ادي اسو قلا هاي دي ام كو جرا حواله بو ما ما ربطك مركو دماغ معناته لو بري ايدو اكو جرا لو خاني اس اوغادا بس كنا ما تواجد اذا انت تن تن والله يا ناي شرف له ناي شرف له والله والله شرف كويس صار هاي انا حال انا واحد سيلا 10 على 10 10 10 سيلا بس واحد انا سميه بو هلابان بو ما هلابان شافوني واحد سالي بو بعيد اتس فاين اتس فاين يا شكرا فرتون دارا جيكا قلا ها افكاي بحكي معنا درر هي ما فهمتي ما هي واركه ما انا ارك ما انا فاهم هو درر يا ابو انا باهي يا سو بافيلو انا ودك باهي انت والله فرح الناس اس جو اي كان بس فكي انت بس قلقيني قلقيني لا هذا اسكو دايسو بليز كومنت كنو سوقر ادي انا سيدي كوغو ددمايه اي سو دير ان شاء الله واكاسا تيك كير باي